سلام زخبركم نستفدكم كبرات سدرا بيتنا تشانل كمي كنيخم أعب زلنا يو السلام كنينا كنكون إندا تمنهم رحوس حدش عمت رحوس بعلدتي قبرلنا كبلكم أفوتو نابز تشانل نقع بدحان متساهم لما عنت دما كم زرار بزعبا إليه زي متسيزلهم أبز الزرار بزول تشانل نمتشم كم كل هنا أنفلتو كم كل جزيز زقلت دما نحبر تسبنا قال نجر تقامي كخوني خيلي زبل بناتي وجن دما انتهي أبوركوتي نحبر تسبي كاب تمكوري كاب هيوتي كاب زحالفكو كاب زنبرو زلخو قال نجر يتأكمي كاب زبل حسابي حزيز متس سلا اتورك أو زخونة جزيهم تصنيلكم سلا تسمعني كي مسجونكم كحلف أيدلن لو ما أنت حجي نابزنا لو ما أنتي مزرار بزعبانا كمتس لو ما أنت يخبل لك عكنت زبركو أقدمي رحوس بعددت رحوس حدش عمت يقبرلنا اندابلكو حدش عمت يمتسألو دورو عسران حمشن توديا إجزابير مسجن فتارينا سلازردأنا عسران شدشن تمتسأنا لا أبزا عسران حمشن انتاي تمهيري حج دما قلي يحواتين دقين كابزي آنستمهاركو ونقر ككافلكم سلازدلوخ لما عندي متسألوهم بأري سناي مكتتال يقبرلنا نابتي نايلو ما عندي مزراربي زعبانا كأتوكم نايلو ما عندي مزراربي زعبانا انتاي دبل أبزا عامتي زيئة انتاي تمهيري زبليو أرستيك خونا نايلو ما عندي أبزا عامتي زيئة انتاي كمستمهاركو دما نعخاتكم ككافلكم يمالجي أبزا عامتي زيئة استمهاركوا قداميتي نقر استمهاركوا انتاي نفسي ككناخن كمزلن أأمراون أكلاون تعنا ناي نفسي كحلو كمزلني بزقبا ننفسي زتقما ننفسي زهانصا أأمراون أكلاون لكع كم تزبلكو كجبر كمزلني قداماي نجر نسا تمهيري أبزع عمت زيا مخنياتو أنا تعنا أمورين أكلاتين مزحلو اتي تسفاز قبرلو كخون اللي يزبلو ولاون نتا سدرابيتي بسناي نجر بتصبق نجر كأليا كم زخل تردي السلازي تحت ترد أكو أنتي مجمرة أنا تعناي كحلو كم زلني أمراون أكلاون تعناي كحلو كم زلني إذا أتقدميتي أتخال إيتيز تمهاركوا أب إسران حموشن ما زخونا يخون أب هيوت كجمر كدلي كلهو ناي جدن أيكونن كل خفلتو ناي جدن أيكونن فتصوم كخون إتا أنا زي جمهور نجر زبل دما تماهيرة مالجي زخون يخون نجر كجبر كبل إنكالله مجمرة كأمن كخير علني أمين دما نتسرح كبجسو علني عبت ما فتصمتا كبصحو انت أخوين نتسرحي كل نجر ودق كخون اللي كتصبك كم زي باللي مخنياتو ودو اسبحال نجر يلن نخودا انت أخوينو اتي ناتي تسفع ويكا اتناتي رأي أنا كبجس كخير علني اتاس هالسيتي زتمهاركوا انتاي نجرات أنا كمدبو مخيلي جن كمتا أنا زمدبكو وزيكوني كم كال أنفت ويكا كال شنخات كحوزي يخوليهم نأبنت كود يزبلكوهم نجرات زي كود يخولو انت خونجن ازون نجرات انت زي كونو لي فشلت زي كوني ننفسي يمهار كم زلوه تمرت كم زدليني ترديه ازي أدما اتا سالسيتي نتبيع اتا رابعيت نتبي استمهار كوادما انتايه كل سب عمتس اناتي كم زي ملكتو نسب كساب زي قوداكو أنا كجبروم إلى زمدكوهم مدبات مسفت عري تزاريبه كل جزء متشم نفت عري إنا ما أكل نجبرو نت مدرن سماين زفت عري نت كانت تنفس زرد عنا إجز أبير نعو ما أكل جيره قويتا أنت ردي إني إذن جرزك بصحي قويتا أنت ردي إني ندابلكو نقويتا أنت أقدمكو نتزحسبو نجرات أنا كجبرو كم زلني كل سب تعذباي إمبر أفتي ناتي بروجرام وي أفتي ناتي مدب أو اتسب وساني كم زي كونه تردي إتا كتسيلي زتمهاركو وادما كم رابعيت نتب دما أنتايا سب
ዝኾነ ይኹን ነገር ክሓትኒ ከሎ ብዛዕባ ናተይ ኣብ ናይ ስርሐይ ምውዳቕን ምትንሳእን ዘሎ ነገራት ወይ ከዓ እንታይ ጌርኪ ዝብል ሕቶ ክመፀኒ ከሎ እቲ ሰብ ኣነ ዝወደቕ ኩሎም ኣነ ከምቲ ዝመደብክዎ ዘይከዱ ንድሕሪት ዝተጎተቱ ነገራት ወይ ከዓ ኣብቲ ክበፅሖ ዝግብኡ ዘይበፅሑ ነገራት ክሕግዘኒ ዘይኮነ ወይ ክንዕቐኒ ወይ ከዓ ከሕንኩለኒ ስለ ዝደለየ ከም ዝኾነ ድማ ተረዲእኒ ንኽግምግመኒ ወይ ክንዕቐኒ ክደግማ እዚኣ ወይ ከዓ ከሕንኩለኒ ስለ ዝደለየ እምበር ብዛዕባ እቲ ናተይ ዕላማን እቲ ናተይ መደብን ኣገዲስዎ ክሕግዘኒ ደልዩ ከም ዘይኮነ ዝሓተኒ ዘሎ እንታይ ገይረ ከም ዘለኹ ዝብል ድማ ተማሂረ እታ ሓምሸይቲ ዝተምሃርኳ ድማ እንታይ ኩሉ ነገራት እቲ ኣነ ዝህቅኖ ወይ ከዓ እቲ ዝምድቦ እቲ ዝድርኸኒ ነገር ኣብቲ ድርኺትን ኣብቲ ምጅማርን ዘይኮነ ኣብቲ ምቕፃል ኣብቲ ቀፃልነት ዓወት ከም ዘሎ ድማ እዚኣ ድማ ኣዝየ ተማሂረ ማለት እዩ ኣብዛ ዓመት እዚኣ እታ ሓንቲ ቀፂለ ክብላ ዝደሊ ድማ እንታይ ኣብዛ ዓመት እዚ ዓብይ ነገር ተማሂረ ትዕግስቲ ናተይ ክዓቢ ከም ዘለዎ ተሃዊኸ ክዛረብ ከም ዘይብለይ መጀመርያ ከዋህልል ከም ዘለኒ እታ ሻድሸይቲ ናይ መወዳእታን ዝተምሃርክዋ ድማ እንታይ ዝኾነ ይኹን ሰብ ዝኾነ ነገር ክብለኒ ከሎ ወይ ዝኾነ ግብረ መልሲ ክህብ ከሎ ኣብቲ ኣነ ዝንቀሳቐሶ ኣነ ዝሰርሖ ኣነ ዝራኸቦ ሰብ ማለት እዩ ንዓይ ውልቃዊ ከም ዘይኮነ ጥራይ እንታይ ኮን ሓሲብዎ ይኸውን ምናልባት ኣነ በዚ ተረዲእዮ ኣለኹ እሱ ከዓ ብካልእ ተረዲእዎ ኣሎ ፖዚቲቭ ጥራይ እቲ ኣሉታዊ ጥራይ ክርኢ ከም ዘለኒ ተማሂረ ሕጂ እዘን ሎሚ ዓመት ኣነ ዝተምሃርኩውን ከምዚአን ክብለኩም ከለኹ ኩላህና ኣብ ምድሪ ክሳብ ዘለና ኣብ ሂወትና ኩሉ ግዜ እንዳተምሃርና ኢና ንኸይድ እንዳተምሃርና ስለ ንኸይድ ድማ ክንጋገ ከለና ወይ ከዓ ነገራት ከምዚ ደለናዮም ክኸዱ እንተዘይከይዶምልና ከም ውድቀት ከም ፍሽለት ክንሓስቦ ከም ዘይብልና ዝኾነ ይኹን ነገር ክገብሩ ኢልና ንሕና እንህቅኑን እናሓስቦን ድማ እዚኣ ድማ እቲ ኣስያ ዝተንከፈትኒ ወይ ከዓ ድተሰምዐትኒ ውሽጠይ ማለት እዩ ሙሉእ ክኸውን ከም ዘይብሉ ከምዚ ክገብር ደልየ ነይረ ግን ከምዚ እንዲ ዘይብለይ ኢልና ነገራት ክሳብ ዝመልኡልና ክንፅበ ከም ዘይብልና ነቲ ዝሓሰብናዮ ግን ቀፃሊ ምስ እንገብሮ እናተምሃርና ኣብቲ ዝብፃሕ ከነብፅሖ ከም እንኽእል እዚኣተን ኣብዛ ናይ ሎሚ ዓመት ዝሓለፍክዎን ዓመተይ ብዙሕ ፅሒፈ ብፅሑፍ ሒዘዮ እዚ ፅሙቕ ኣቢለ እዚስ ገለ ነገር ክጠቅም ይኽእል እዩ ኢለ ኣምፅየ ዘለኹ ሕጂ ኣብዛ ናይ ሎሚ ዓንቲ ቪድዮ ከመሓላልፈን ዝደለኹ ፅሙቕ ኣቢለ ክነግረኩም እንታይ መጀመርያ ጥዕናና ንሃሉ ብድሕሪኡ እቲ ንሕና እንገብሮ ነገር ንዓና ስለ ዝምልከተና ካልእ ኣካል ኣብቲ ንዓና ኣብቲ ዘይምልከቱ ኣትዩ ክዛረብ ወይ ከዓ ክሰርሕ ከሎ ድማ ብኡ ከይተፀለና እቲ ናትና እንታይ እዩ ናትና ዕላማ ኣበይናይ ሸቶ ኢና ክንበፅሕ ንደሊ ዘለና እቲ ንሕና ክንበፅሖ ንደሊ ዘለና ሸቶ ድማ ናህና ስለ ዝኾነ እቲ ካልእ ሰብ ሰናይ ዝሓስብ ናይ ኩሉ ሓሳብ ክንሰምዕ ፅቡቕ እዩ ሰሚዕና ግን ክንሰምዖ ከለና ኩሉ ንወስዶ ኩሉ ይጠቕመና ማለት ኣይኮነን እንታይ ጌርካ ኢሉ ንዝሓተካ ሰብ ድማ እንታይ ከም ዝገበርካ እንታይ ከም ዝተረፈካ ክምላኣልካ ስለ ዘይክእል ንምንታይ ይሓተካ ኣሎ ድማ ክትርዳእ ከም ዘለካ ተማሂረ ማለት እዩ እዛ ናይ ሎሚ ዓንቲ ቪድዮና ከምዚኣ ትመስል ኣነ ኣብዛ ዝሓለፈት ዓመት ከምዚ ተማሂረ ኣዝዮ ብዙሕ ተማሂረ ግን ፅሙቕ ኣቢለ ኣምፅልኩም ኣለኹ እስከስኹም ከ ዝተማሃርኩሞ ንዓይውን ኣዝዩ መሃሪ ክኸውን ስለ ዝኽእል ንዓናውን መሃሪ ክኸውን ስለ ዝኽእል ኣብ ኮመንት ፃሓፉለይ እንዳበልኩ ናይ ሎሚ ዓንቲ ቪድዮና ኣብዚኣ ክንውድኣ ኢና ልክዕ ከምቲ ዝበልኩ ግን ርሑስ ልደትን ርሑስ ሓድሽ ዓመትን ይግበረልና እንዳበልኩ ብካልእ መዘራረቢ ዛዕባ ክሳብ ዝመፀኩም ኣብ ዘለናዮ ሰላም ኣምላኽ ይብዝሓልና ቻው